السلام علیکم ناظرین، ساݙے نال ہک ساݙی بھیݨ فرزانہ موجود ٻیٹھی ہے اور اے ہیں وقت انصاف دی طلبگار ہے اور اے آئی ہے ساݙے کولوں۔ اے ہندو تے ہندے سسر محمد بخش ہے جیڑھا بھوئڑ ہے تے ہندا جیڑھا شوہر ہے جیکوں نامدار خدا وی آکھیا ویندے اور جناب شوہر نامدار آکھیا ویندے، مجازی خدا آکھیا ویندے۔ انہاں نے جناب ہیکوں رل تے کٹے، نہ صرف کٹے بلکہ ہیکوں 3 لکھ دے عوض ویچ وی ݙتا ڳئے۔ اور اے بیچاری اپݨی جان بچا تے کیویں بھڄی ہے اور ساݙے تک ایرے تک پہنچی ہے، اے اساں ہی اے کہاݨی ہیندی زبانی سݨدے سے۔ جی بی بی، تساں ݙسیسو تہاݙا ناں کیا ہے؟ میرا ناں فرزانہ جی۔ جی، تساں ݙسیسو کہ تساں نال کیا تھئے؟ میرے نال اے کہ مینوں شادی دے بہانے شہر لے آیا، بازار لے آیا۔ ٹھیک ہے۔ شادی روزانہ اتھائیں آ ڳئی ہن۔ وت آہدا بھئی فون آ ڳیا بھئی میرے ماما تسیں خراب رشکہ ہویا کھلا، میں اتھائیں لے ویندا تینوں۔ او دا رشکہ لے آندوں، شہر بݨویندوں۔ میں کہیا میں توں بازار چھوڑی ونڄ، توں ونڄ پیا۔ آہدا نہیں، توں نال جل۔ مینوں نال لے ڳیا۔ جلے مینوں لے ڳیا، پچھوں ترے بندے موٹر سائیکل تے ہن پئے۔ انہاں دے ہتھ چ مطلب ہے کہ ݙنڈے ہن۔ مینوں نہیں پتہ، میں زیادہ ہی غور نہیں کیتا۔ رات دا کیا ٹائم ہے؟ 11 the time ہے۔ رات دے 11؟ جی، 11 وڄ ڳئی ہے۔ ٹھیک ہے۔ بس اتھوں مینوں لے ڳئے، مطلب ہے کہ پچھوں موٹر سائیکل تے مینوں آہنی آں بھئی پچھوں اپݨے بھئی کوئی بندے ہن پئے، آہدا ہوون پئے، سانوں کیا ہے۔ اے وت اتے سنڄ جئی اچ لے ڳئے بھئی، کوئی بائی پاس ہے، بائی پاس دے چارہ سکول کول آندا پئے، پٹرول پمپ توں اڳاں۔ اتے ونڄ کے فون کریندا، ادوں کریندا، ادوں تھئی 12 وڄ ویندی ہے۔ اڳوں دو بھئی ترے جوان ہور آ ویندن۔ انہاں دے ہتھ اچ مطلب اے کاٹھیاں ہن پئی، سوٹیاں ہن پئیاں۔ اسلحہ وی چائی ودن؟ جی، میرے پائے کول اسلحہ ہے پیا۔ کیا اسلحہ اچ کیا ہے؟ اسلحے اچ مطلب اے پسٹل ہئی پیا۔ میرے پائے کول، سوہرے میرے کول ݙنڈا ہئی پیا، انہاں کول وی ݙنڈے ہن پئے۔ ٹھیک ہے۔ مینوں کٹیا نے اتنا۔ اچھا۔ مطلب اتھے میں جیویں لایا نے، میں آہنی توں کون ہو تساں بھئی؟ میں کہ ناصر آپاں گھر جلوں۔ آہدا کوئی نہ، توں ڄاݨ وک ڳئی، توں ڄاݨ تے ڄاݨن۔ اچھا، او مطلب کتنے پیسے ݙتے سی تہاکوں ویچے سی؟ مینوں تے انہاں آکھیا 3 لکھ دا انہاں ویچ ڳئے نا، سانوں 3 لکھ ݙتی کھلے۔ مینوں آہدا میں تینوں 3 لکھ دا ݙے چھوڑیا، توں ونڄ پئی۔ اچھا۔ موٹر سائیکل دا ݙنڈا میں پچھوں پکڑیندی رہی ہاں، گھسٹیندی رہی ہاں، میں سݙیندی رہی ہاں، پچھوں پیر ہی مریندا رہیا مینوں۔ تہاݙا جوان؟ جی ہاں۔ ٹھیک۔ پچھوں مینوں ݙنڈیاں نال مطلب میری کمر کٹی رکھی انہاں۔ اچھا۔ میرے سوہرے ہن، او ترے بندے نامعلوم ہن پئے، مینوں انہاں دی شکلاں کوئی نہیں یاد۔ ٹھیک ہے۔ انہاں مینوں اتنا ماریا، اتنا کوئی حد وی نہیں۔ میں انج سمجھ مین روڈ پچھوں کتا دھرکیا ہے۔ اچھا۔ مطلب بھڄیا پیا۔ اتھوں ہٹ کے تے اس مطلب میرے جیڑھے او ہن، جیڑھے جوان دو ہن، او بھڄݨ لڳ ڳئے بھئی ہݨ اساں پکڑیندوں۔ ہاں۔ اتنے وقت لوک ادھے ڳئے، میں دھرک تے بھڄ کے اڳوں مطلب سڑک تے آ ڳئی ہاں، مین روڈ تے۔ ٹھیک ہے۔ ہتھ کیتا بھئی مطلب ٹریفک ویندی پئی، ہتھ کیتا، مینوں کشا نہیں جھلے۔ مینوں ہک جوان جھلیا رشکے والا۔ اونوں میں آکھیا مینوں جیویں کر، آہدا تیری بھیݨ ہے، ماں ہے، انج سمجھ لا۔ میری مدد کر یا مینوں تھاݨے اپڑا ݙے یا مینوں شہر اچ چھوڑ ݙے۔ اس مینوں اتھوں چایا، مینوں شہر اچ چھوڑیا سو۔ آہدا مائی میں اڳاں نہیں آندا، پولیس دا مسئلہ ہے، پولیس کریسی۔ میں تینوں چھوڑ ݙینا، تیری مدد اتنی کرینا۔ مینوں اتھوں انہاں چھوڑ ݙتا، میں آئی ہاں تھاݨے دے وچ۔ سمجھ 12، 1 the time ہو ڳیا مینوں اتھے آندیاں۔ اتھے آئی ہاں، اتھے مطلب ہے کہ کوئی افسر کیویں ڳل کرݨ لڳ ڳئے بھئی کہ او کوئی آہدا میں کتھائیں کھلاں، کوئی آہدا کتھائیں کھلاں۔ منشی نوں فون کریندن بھئی عورت آئی ٻیٹھی ہے، کارروائی کرو، آؤ اودے کول پچھو، درخواست لکھو۔ انہاں آکھیا کدی اساں ناکے تے آئے، کدی کائیں آکھیا اساں کتھائیں آئے۔ کوئی ستا پیا ہے۔ پولیس میرا ذرا جتنا ہی تعاون نہیں کیتا۔ شروع توں میرے نال پولیس تعاون کریندی کوئی نہیں۔ اڳے میریاں ڳچیاں گھٹیاں نے، مینوں کٹیا ماریا نے، شروع توں ظلم کیتے ہن۔ میں پولیس کتنا سال تھی ڳئے تہاݙی شادی کوں؟ مینوں 4 سال ہوندے پئن۔ اچھا، تساں پچھوں کتھوں دے ہو؟ میں خانیوال دی ہاں، کمبیر والے دی۔ اچھا، اتھاں ولا تساݙی شادی تھئی وی ہے؟ جی، اتھے میری شادی ہوئی ہوئی ہے، مطلب میرا بچہ ہے، میرا بیٹا ہے پیا، 11 مہینے دا ہے پیا۔ اچھا، او وی ٻاہر او ہی کھو لیا نے۔ اچھا، او وی کھس گھدے؟ جی، انہاں پہلے کھو لیا۔ اچھا، تہاݙے کول کھس تے ولا باقاعدہ طور تے تہاکوں کوئی جھیڑا شیڑا ہا، تہاکوں ویچا ڳئے؟ جی، پہلے جھیڑا میری سس لیندی ہئی جی، او میں رکھݨا ناہی چاہندی۔ اچھا۔ بھئی توں نہیں رکھݨا چاہندی، میرے نال توں مکا ݙے، مینوں گھل ݙے، مینوں ویچݨا ضروری ہئی، میرے بچے کول جدا تھوڑی کرݨا ہئی۔ میں سامان اپݨے امی کول لے آئی ہاں، سونے دا ہی ہے میرا، چاندی دا ہی۔ میری سس میرے کول پہلے 2 ݙینہہ پہلے میرے کول چا لئی ہے، بھئی مینوں ݙے ݙے، تیرے کول چا ویسی۔ پچھے انہاں اے مطلب تقسیم ساری سوچی ہے مینوں ویچݨ دی۔ رات میں جان بچائی ہے، میں تھاݨے چ آئی ہاں۔ صبح انہاں آکھیا بھئی افسر آوݨ والا ہے، ایس ایچ او آوݨ والا ہے، انتظار کیتی ہے میں 9، 10 وڄے تک۔ پچھے میں اتھے کچہری آ ڳئی ہاں جی۔ باقی تہاݙی مدد منگی ہے۔ میں تے انصاف ݙیوو، میں کشے دی لوڑ ہی کائنی۔ مینوں تاں انصاف ملیا ونڄے بس۔ جی، تساں سݨدے پیو، ہک ساݙی بھیݨ ہے اور بے بس بھیݨ ہے۔ اے او ٻال ہے جیڑھی شادی کر تے اتھاں آئی ہے اور شادی دے بعد ہوندا جیوݨ حرام کر ݙتا ڳئے۔ اور ہندے ورثا جناب ہیکوں ویچ ݙتے 3 لکھ دے وچ، جیڑھے کہ پاکستانی قوانین دے مطابق انتہائی سنگین جرم ہے اور ہوندی جرم دی جیڑھی عمر قید سزا وی ہے۔ تے یقیناً اے بی بی ظاہر ہے ݙکھی ہے، ہک ماں وی ہے، ہک بھیݨ وی ہے، ہک دھی وی ہے۔ میری امی فوت ہوئی ہوئی ہے۔ مینوں انہاں امی اپݨی فوت ہوئی تے نہیں ونڄݨ ݙتا، مینوں پچھے ونڄݨ نہیں ݙیندا۔ جو مریندن، ڳچیاں گھوٹ کے اندر سٹیندن، چاہندن اندر پریسی ہے، تینوں اندر مریسی ہے۔ اے میرے پائے دے ہی نہیں سمجھ بیان ہن، میری سس دے بیان ہن تے سوہرے دے۔ سس سوہرا تے تہاݙا جوان تہاݙے تے تشدد جی، ٻہوں زیادہ کیتے نے، ٻہوں کیتی پئے۔ نہیں آوݨ ݙیندے۔ مینوں تاں انصاف ݙتا ونڄے، میں وسݨا چاہنی ہاں، میں نہیں وسیندے۔ مینوں اجڑیندن۔ ہر شے میری لکھی ہوئی ہے کہ جیڑھے فیصلہ نہیں سے ݙیندے، انجے نکل ونڄ، انجے نکل ونڄ، انجے کڈھیندن مینوں، میں انجے کیوں نکلاں؟ میں اپݨا گھر کیوں چھوڑاں؟ میرا ٻچہ، میں کہیں دے در تے ونڄ تے رہواں ٹکر؟ جی، اے ہک ماں وی ہے، اوندے بعد ہک بیوی وی ہے، ولا وی ہی حالت وچ وی اپݨے گھر کوں وساوݨ دا سوچیندی ٻیٹھی ہے۔ تے ساݙے معاشرے دیاں جیڑھیاں بھیݨیں ہن، ساݙیاں میریں ہن، جیڑھے سس بݨ تے، میں تے آہدی ہاں ݙیݨی بݨ ویندن، انہاں واسطے وی سوچݨ دا مقام ہے، کیونکہ عورت ہی عورت دی دشمن ہے۔ اللہ کرے ہی بھیݨ کوں جیڑھا ہے نا، انصاف ملیا ونڄے اور اے اپݨی ٻال نال وی مل ونڄے، اپݨے گھر وچ وی آباد رہوے تے خوش رہوے۔ تے اساں انہاں دے حوالے نال اساں ہݨ تھانہ سٹی، سوری، تھانہ صدر ویسوں اور ہی ٻچی دی جیڑھی ہے باقاعدہ طور تے جیڑھی ہے درخواست جمع کرویسوں اور جیڑھے ہندے ملزم ہن، جنہیں ہناں کوں ویچے، سوہرا اور ہندا شوہر آصف، ہوندے خلاف اساں کوشش کریسوں کہ FIR تھیوے اور ہناں کوں باقاعدہ طور تے ہوں جرم دی سزا وی ملی ونڄے۔